سرعة مشان يو ما نيكس يو سينجل تغ دبل دبل با دبل قام بنكيس خا اسك جايلك اديس مسات انا خاش قلت قرام يرغلشنا عرفت وطي وطي حدارك قبلي فنقاط أرندتا يا بعد حدار يا أخ سبا يوم سنة شنكة تقبل يا أخ يوم شنكة لهم يا أخ سبا حدار بعد كنا بتليفونك كيتاتو مسا حنت قال حدار زلوا من سبا نواج بالكيتاتو قال تبالكم زلون كيتاتو سجن كيتم صار من سبايك كده من سبايك سجن زلكن سجن كن ودا من سبايك نبانا سجن ما يتم صار نورمال سينجل قال تمتصابي ولا قلعة حلوة جن سينجل زم حدار زلك الناس تليفون هاي تمسح حنتو قال كيت مسح حدار زلابه أبزي دا مزناقعي تردان زي دا مزناقعي الحال من السبايك اختباس تغير أخي السبايك نحنا خلينا نزاربنا من السبايك اختفاتح أخي سأقنكم مساكي يواو زي كتفلطوا لكم زي كتفلطوا لكم ياو احنا نعللنا أفنا ذهبنا يوم ما نقعد يا نحنا ياو ده حدا يوم من السبايك سأقنكم مساكني تردخنا كابكم زي كوي من السبايك تتصالح قلمل لا زي تبص تردان حق زي بلو مقدي بزناتي حق زي بلو مقدي ما نقعد احنا تردان محلتي وردنا من قصة سماي وارسنا يا شتا مقدو هابزي كاسب حدا انت مثلا ترجعنا لمن خن على السواعي كن كلا بعصات خلا خن هذا تليفونك اي تمصح اي تتوا مالت سينجل زغون كن كله نورمال مسا علينا نورمال لا يصيرون علينا يزغون نعل على حدا قلت لك ناب تليفوني تمسكي حدا كبري والسواعي كن تاي خبلك تتاي بعتي بدي تصقب لك الصبيح بس حدا مس سوتن قتلون على نحمس قتلك الحركه انا خي تمصلنا حساب سوتن كنديم سوتن قتلون زلو أمزينا أنا تصقن كي تمصلنا وريد النار أمزين إحنا هنسعق نتصاوتنا مسينا نمبر أنا يتعاطون ذاتون سخيتاتون ميت كي تعاطون سخيت وكن ذات مع الحضر مقا أخون كدرايك وعفلت أخي بقى أنا كهلبا مقا مع الحضر ذات لا تعاطون هاي تعاطون يا أبي كده لا تحنتو أنا ها أبي داخل أنت تناولش تلاولت بعد يصير كنا عودات طلع اليوم كه قال البوليس كنت أخونك قال البوليس كنت عايز أحصل لك قال البوليس شلا عيني سلام ديو سمعي يلا شلا عيني كيف يا بيدو أخي حدا سبك رغبة كارديو ها قزاو شيء وسام نيجا سلام بالله يعني عندي تصلاتي أنا سلام تلبس بعرفكم تصلي لكم فحلاتكم علم طرف زعبيتكم أنا خدشنكتكم تراقفوا لكم دابا هكوت أنت قد شنو هنا ما نتصر سأنا هزبي ما نتصر شيءكم زلهم ما نتصركم دادناركم أنا زي دنقصكم الناسي سكان زلكم حزبكم ما نتصر شيءكم ما نتصر حلو دابلناركم أبزي ديس ما سخنا نورأيت هذا تدام ميسون كوك أقولهم ودهم حد مسيلهم بقى من يتسوى من هتسبي طبعا في اللايك وسينا تعانت لمس سخنا نورأيت هذه علم زي قال لك تمس سودي ترى تاخذ مسودي ترى با تاخذ مسودي تأي تعانت نورأي ودي حقوت ما راحنا دنقل دقلات وأنا دقلات أكون كنت حاني أنا ده يو سمعكم مرقم كه اسكت صنحو كنفتنا أنا حجب تيك توك لايف كله صنحو
يا حجي زي أغتري واغم يا هنا حجي تردي خاني حجي خنا رأيكمنا زي حجي رأيوا زي حمسة غرشيا زي حجي شون كستاين قرقات تخفتن هاي تخفتن زي تفكرن هاي تفكرن كن ريان زي حمسة زي بين هذا الحجي زي رأيوا زي بين هذا الحجي شوك قبل الله كستايك قبل الله مايك قبل الله حرا زي حجي يرد له هذا سعد اسكم قرو خلت خمسة انقل لنا حق يحسيو هاي فرق كوان تردهم زي اخنا الناس اتصران الجي زي قدين ما يتقبل له يا تريوا هم صنا ها الجي زي خلت خمسة تخون دي تخون كنديان حانت عسراكو عنتو قرو لكو نقو سياس تخون ناي تخون يا عجز زي تكتيك زي تكتيك ريان حدا ودسي حانت حمسة سكلت حمسة قبرو كمي قرأ خلت حمسة تخون ترى حانت حمسة سكلت حمسة تخون حانت إسرا خلت تخون تاع إسرا أبياتنيا تاع إسرا أبياتنيا تاع حمسة قارة من البات لو من تخونت لنا يا خلت حمسة تخونا كل سبب خلت حمسة قبري خمسة أقولكم خلت حمسة تقبرو دكان ككيتكم خلت حمسة قبركم سيلكم تجازو سكان زبالة يقول نورمال كم زي قرم شارك قرم صحفلون دي نورمال فيك جنزة كايكون أوريجينال زي أوريجينال يا نورمال كم زي أتوقع أنا ما أتجنزب فيك مقبرنا كابت فيك جنزب مشالك أنا تصلي لكم يا تصلي لاديهم أنا تصلي لهم أنا زعلان كف كل ديل هذا زمصار أنا قلت له هذا أول زي تقرفوهم أنت لا أخذ كبر زلها رجع زاد مني كاي حدا كون زم سواد زي تصقم الله ما أخ أنا سمدا ما أرجو السبت ولا أورد لي السبت تصقم الله تأدمين داخل حدا قمر سيلي بك تأدمين من تأي توهيبان تردان دعي واه مش هيك حصل كنت جنزبنا ما يطير شيء حسن زين حماغي لا نورمال أنا ما تايم ما يتيكو يميري أنا ركو أقرفني دابلكو يقرف طول با قلا قرفيا سلام طول عبدك والله حاصل شيء في يمين بركس كبريهم عليك ما بيخليك جيس ما أنا بهجبر ما يسمعني أتشلس معنا بالتخاوى يسمعني أو سيد جنزب أنا ما يتوني وتقول فيه وشيء ومن يرخم زلزلة أو سيد أنا سلس كنت يعني بس يكون أنا بعدين نقرأ كلامش أو شيء أو سيد أنا أدركه من ما يجنزب أيتوني هراي سكري تابتا فامي ها لا أبي الله أرأي الناس كوتي خيو وو چنقت على كدين سغي أنا چنقت يبلين جنزنا ما يتوني لبس أنا حليك إيش على عيني نا تخون جنزب زبالة يتخون هاي فلت السخيرة ينر أوكي تيجانا نويو يا هاي صور بقى تجارني ها تقصع كن قلت ياخذ ها هاي أتم جايز كم قطعة مدنني سامع عركي ثانك يو سامي تبرازري ها انت سيستاي وايد يلا زبير مسكن كمان كان حق تكون صوت لا وشيو زيرو الاخو بونت من اوكي جيرو له
قم سمع عنده بيشو موت بناي تيك توك يحزن خنو حنت لبي نو تبارك جزنا ما يأيتوني هسه تيك توك يعزف يعطوها تيك توك ولا انت زبال عطوها يقولون قال حقها اي فودو جزب ما ميتة تخيل صخير وا كلا حج بيت فرد قال ملتات كل المبال كانت صلينا هنا زلنا ماني لك هاي تخيل ما شاء الله اب تيك توك بعلم زرقي حمد صعدوا انا دي زرقي حيه قديمهم كنتم صعدين زرقي حمد اوكي تشالنجي مالتي تشالنجي ور نعم 5 قرش مشيتي واچو غلغله غبرلا كم زي غرق قرفتي لاس كلت 5 تخو اسكي وا تحط بزحك زلو مش يفنا نايت عندي كم زي درب دي خوينا دا درب دي خوينا تخش لا فريته ولا 10 تخون 5 تخون 100 تخون ده يسيلم فريته من بعد محجم من زي قبروا يقولون قلق مرة أتقل با ود يعني قصرت إيتي با سنحب جالك زمان صخرته guys stop سمع عنده ماني حجت قزازيني أنا خليت وصل لكم موديل قصايا لا كوب زبالة لن كلتي خنا انت كليت 25 زي ما اخترنا لسه اخترنا هون جلخ نس حنت قدامي أنا تكتب ناسي قصات مالك حد قصات نايمن زي جنا 250 يورو أب ما يدوا يعني أنت امر بيكو سوري يشليه لا بقى تقطعي حدا بزيرو لنا نعم تقطع دخل بقى انا خد زي لك زي تقطع وهذه ما خيدا وهذه ما خيدا شل حوي دحان كحد نتوات النخ بلكاي قصع الكيس وا تش زي راح يسدنا راسي استنى تبان جبا ولا جبا مسخن دخل سبي صوت فنقاصات انت فلتك يا خاسي لان تحنستي تستنبط صوت نرى با انا جيم لا تصاتكو انا اذا ابي نسب صلاكو هذا ديس اموراري يسو بالي اتنط هلو واي نسغنو امورا ምንድነው እንዴት ነሽ ሰላም ነው የኔ ፍቅር የኔ ቆንጆ የኔ ማዓር የኔ ሁሉ ነገር ሰላም ነው you like me yeah let's go 36 yes I like you yeah why you big mouse because surgery you have something baby no surgery bontox bontox yeah bontox አማርኛ ትችላለህ አምሐረና ነው english surgery you know surgery my lip surgery you make like this how many boyfriend you have I don't have boyfriend before how many your boyfriend before is good you have good one before no. I don't have boyfriend sorry bro yeah I don't okay have. Okay wait I come in how many ይለኛል እንዴ ስንት ፍቅረኛ አለሽ እኮ ነው ያለኝ ደግሞ ፍቅረኛ አንድ ነው እንጂ ነው አምስት ይሆናል እናንተ አማርኛ የምትችሉ ሰዎች እዛ ቤት ያለው
እኔ ሰርጀሪ አልተሰራውም። ውሸቴን ነው። ከንፈሬን አልተሰራውም። Do you have girlfriend? Tap አድርጉ። Yeah, no, I don't have. I'm single. Just you have relaxed, good day. You have good day. It's nice. For how many game? What? You lose, you do something, huh? You lose, you do something. Okay? No. But guys, double tap the screen. Thank you somehow. Thank you. For 3. Yeah, 3 yeah. Guys, double tap the screen. አርጉማሮቼ ውዶቼ double tap the screen. ነካ አርጉት። ነካ ባንካናካ ነካ ሰውዬው ከባድ ሰው ነው መሰለኝ። ጋይስ double tap the screen አርጉ። Thank you ሀብቶም أربعة وين على النايم أصلا على وين تمال تسعة تريجين تمال نردي بتيك توك ساقو مانات يا أنا فكر why you say me single? Yes, I'm single. I like single. You are single? Yes. Who is Sagu? Sagu manat. Huh? Sagu. What he said? Sagu manat. I don't know. Maybe I don't know what is. I don't know. إيه يبالغي مالك مسألة كندي مانك أنت واردية أنت نكراسك مالك اللي مسلك أهون الكون قال أدلة بدش ينا قنجة أدلة بدش no بالغي بعلقة كومنت بالغي كومنت بعلقة يا بعلقة يا نبغى كومنت ياو نبغى لو ننتهي تبلنا لغنا guys أمس let's go روز guys thank family بديش من እንደሆነ ታውቃላችሁ ግን እሺ بديش ማለት እኮ ብልግና ቋንቋ እኮ ነው no you don't have ብልግና on TikTok yeah just relax what to fuck what to leave for I love you wow thank Sammy thank you huh thank you everything huh tap አድርጉ Yeah, where are you from? You from Eritrea? Yeah, no, I live in from Eritrea. Again, I don't live in Eritrea. Okay. I live in Europe. Oh, nice. You from Ethiopia? You live in Ethiopia? You have internet in Ethiopia, yeah? My father is Ethiopia. My mother is Eritrea. You speak Tigray now? No. You are Amiche. Amarina. Only Amharic. You Amiche? What's the meaning of Amiche? Amiche alaleya. Amiche is you Kiros. You make music for Amiche. Yeah, you live now in Addis Ababa, Kiros. Nay, Tigranya, you know. Amhariyu bizarabiyu. Ciao Amiche, yeah. Ciao Amiche. يكنلي عندي قطعات Stop 3. who you tell you why don't tell me in game 3 Stop 3. Unknown 1-0. What's wrong with you? 1-0. Next game, if you win, do punishment. 1-0. Now, if you win, punishment. Okay?
نابل لابلين راسك بنتي هم ماري تبع سني أمير نغسك جيم اوف 3 نغد فاميلي ناي تقرينا تمري ماري تفتح فرقه ليتس جو فاميلي كبسوا يا دبل فاميلي ኖ ተው በኋላ ብልግና ቃል እንዳይሆን እንዳታጣሉኝ ከሰው ጋር willst du Deutsch? Sprachst du auch Deutsch? ጋይስ ትሪፕል አሁን ካሸነፍን ትሪፕል ፋሚሊ ትሪፕል ጌም ኦፍ 3 ትሪፕል ፋሚሊ ትሪፕል ኖ ሄዳ እየጻፍልኝ ነው ግን ብልግና ነው መሰለኝ አይ ዶንት ኖ የሆነ ነገር በዩ እያሉኝ ነው ማርያም እሺ ማርያም እሺ ቆይ አንዴ ሻላህ ወይ የነ ቆንጆ የነ ፍቅር ኦኬ እሺ የነ ውድሻለሁ ከሰጉ ልጅ አለ አይደለ you have baby for Sagu. Who is this woman? I don't know this woman. Where planet live this woman? I don't know. No. Just I don't have woman before. I have woman here for fuck. But I don't have girlfriend. እንዴ ለሽክሻካ ብቻ ነው የምትፈልገው ሴት? ኖርማል ሴክሲስ እንዴ ሴክሲስ ቆንጆ ማረክ ትችላለህ? አምሐሪና ትንሽ ነገር አለ guys yeah let's go guys everybody tap the screen why not married I don't look like someone you think like me just መስፈርትክ ምንድነው what is it ጨጋር መሽኒቱ what is it ጨጋር መሽኒቱ ጸንባ መሸኒቱ comment I reading comment ጨጋር መሽኒቱ you talk about my dick this is not border this is border no you like it I'm not see you like it I not see you need to see no sorry no what you need ده بتحكي عربي انا احكي عربي لا خلص بدون ما تفرجيني لانه ما بدي اشوف اول شيء بسكر تيك توك ثاني شيء انا لا ليش قلت لي الزب بتاع انا